بخشکړي دی فرمایش سندره ده فرمایش هست دماشتر خپل فرمایش توازی وړي او شاجم کا فرمائش تھا شاجو ہے اور اس کو تکرار ہی نہیں اور شاجم کا فرمائش تھا وفار چاگران نئے خوشب اختیارے دس کل مشکرے کا امریزی کا یہ خباری عثمان مسوزم کا فرمایش تھا Bye.
شیر محمد و دا پرماشم خز دماشتر او دا شاجم دا پرمایش دا پرمایش قدر خان دا غزن سندر یا گوشت لیو بیوائی امين الله كمال خيل نواي سروقه يغوش في دوايورا ما شاء الله انا ولا امين الله كمال خيل سابايورا الجميل رفال دي واوري دجنكو خلونا مشمر لو كري رسول